Hello YouTube، hello everyone، مرحبا بكم الناس الكل معايا في vlog جديد وفي نهار جديد. مرحبا بالناس الكل. اليوم يا جماعة باش نهزكم معايا في vlog مزيان باش نوريكم سوق الاشياء المستعملة في فرنسا. كما نعرفوا سوق الاشياء المستعملة هذا سوق موجود في اوروبا كاملة، وال concept هذا موجود يعني في l'Europe الكل، انه الناس اللي عندها يعني اشياء متاعها تلمها ويعملوا يعني ال période هذايا ديما يبدا من ماي حتى اكتوبر الجاي ولا septembre plutôt، يخرجوا ويبيعوا. donc في كل بلاصة كيما نقولوا في فرنسا كاملة كل week-end سبت واحد فما بلاصة فيها brocante، يتسمى ال brocante. ال brocante هذا كيما قلت لكم الناس تبيع الحاجات نتاعها اللي زايدة في الدار، اللي عندها معناها ما تستحقهاش، اللي استعملتها وما عادش عينها بها، في عوض يطيشوها. فما اللي يطيش، فما اللي يلوح وتلقاهم في الشارع الحاجات، وفما الناس اللي تبيع وكل شيء. donc اللي المهم كيما قلت لكم يبيعوا، والاسوام راهي تكون رمزيه، يعني 10 اورو، 5 اورو، تلقى بثلاثة وانت بتبيعها ت négocier معاه. يعني تنجم تلقى حاجة نتاع 10 تردها بخمسه، حاجة نتاع 5 تردها 3، معناها وانت تتفاهموا معاه في السوم وفي السعر وكل شيء. وحاجه اخرى راهم فيهم اشياء من الالكترونيات، من الملابس، من الحاجات نتاع الماعون نتاع الدار، الاثاث، كل شيء مستعمل. وانت وزهرك تلقى حاجات تستحقهم ولا حاجات معناها ما تستحق، ما نعرفش باش تبيعهم انت تعمل لهم معناها revente، تحب تعاود ولا تهزهم، خاطر خاصة الناس اللي يستعملوا يشريوا منه باش يروحوا للبلاد. نعرفوا شمال افريقيا احنا، تونس، المغرب، الجزائر، نهزوا ونبيعوا غاديكا وكل شيء، ولا نسحقهم لدارنا معناها كل شيء، خاطر بالحق حاجات راهي مزيانه معناها تلقاو. خليكم تتبعوا الفيديو معايا، خليكم تشوفوا الفيديو للاخر، اعملوا اشتراك، كل subscribe، تفعيل الجرس، ما تنساوش ال like، خليوا commentaire ونشوفكم. تبعوا معايا الفيديو الكل. شوفوا les tableaux هذوما، هذا professionnel، هذا par exemple vendeur professionnel، كيف كيف هذا vendeur professionnel، هذا كيف كيف vendeur professionnel زاد. هذا شو ما عليهم المحل نتاع هذوما نتاع الساموراي، كاتانا، One Piece، manga كلها. Ne touche pas، merci. Donc فما les vendeurs professionnels وفما الناس العادية. Donc كما تشوفوا هنا كل شيء تلقاوه، اي حاجة تتصورها في بالك مستعملة تلقاها. نشوف كيما هذايا نتاع les jeux، شوفوا كل شيء، des aspirateurs، حوايج électronique، دبش، سيديات، بليكات، ماس بدريات، كل شيء، كل شيء هنا تلقاوه معناها في ال brocante، في سوق الاشياء المستعملة. ال concept هذايا موجود في l'Europe الكل، donc نفس اللي تلقاه في المانيا تلقاه في اسبانيا. Il y a des rideaux Tout le carton à 4 euros là. Je le donne, mais j'aime pas ça. C'est un truc avec des piles si ça fonctionne pas. Et à côté. بالنسبة لل prix، ال prix هنا راهم ال prix هنا تنجم ت négocier معاهم، معناها حاجة نتاع 10 تنجم تردها له نتاع 5 اورو، معناها حاجة نتاع 5 تردها له. 3 euros، يعني ديما تطيح معاه في السوم. نحكي لكم ساعة شتاء، خاطر النهار هذايا اليوم شتاء على الاخر، وبالزهر ال brocante هذا كيما كل عام ديما شتاء. يعني تصوروا انتم في نفس النهار كل عام تلقاها شتاء، معناها عادي على الاخر. مساكن اللي يجيو هنا ياخذوا البلاصة وباش يدفعوا 24 اورو، معناها 8 7 اورو تقريبا المتر ولا 8 اورو. donc ومن بعد في الاخر تطلع لهم قرعه كيما هكا معناها. هاكم تلقاو شو كل شيء، فما كروسات، les poussettes، فما حاجات نتاع صغار، فما كيما قلت لكم الحوايج، كل شيء كل شيء، les jeux. donc ومكثرية الناس اللي تجي ال brocante، للسوق هذا اللي تبيع في الاشياء المستعمله، يلقى عنده مثلا عنده برشا حاجات في الدار، يحب ينقص على الدار نتاعو، يحب يخرج الحاجات ما يطيشهمش، يلمهم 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 مع بعضهم، ومن بعد يجي هنا يشري هذايا، معناها يكري plutôt l'espace هذايا ويجي يبيع على روحه في عوض يطيشهم هكاكا بالخساره. وحاجات بالحق، خاطر كي نقول لكم حاجات راهي جديدة تتسمى مستعمله. هنا الحاجة يستحفظوا عليها على الاخر ومعناها وما يطيشوهاش، donc يستحفظ عليها كيما قلت لكم، يلمهم ويجي من بعد يبيعهم. فما عباد هنا تجي، خاصة للناس اللي مستحقها حاجات هكا ولا عندها تلقى فرص تشري، ولا خاصة الناس اللي باش تروح للبلاد. كيما نعرفوا هنا برشا من شمال افريقيا وبرشا من l'Afrique، برشا معناها ناس من برشا جنسيات يجيو يشريوا معناها الحاجات هذيا، خاطر كيما نعرفوا في البلاد الحاجات هذيا تلقاها غالية اغلى. donc الناس يستغلوا الفرصة باش يجيو ويشريوا الحاجات المستعملة اللي ما يلقاوهاش وباسوام بالحق رمزيه، خاطر كيما قلت لكم حاجة نتاع 10 تولي 5، حاجة نتاع 5 تولي 3، donc ديما تنيغوسي معاها. ديما تلقى زاد هنا يعملوا espace نتاع ماكله. ال espace نتاع الماكلة هذيا تلقى فيها كل شيء، تجي تشري على روحك كرواسون، فما القهوه، فما كل شيء، فما هاكا مرقاز، هاكم يشويو في المرقاز. معناها ما نتصورش هذا حلال، نعرفهم حلال ولا لا، يعني نعرفوا brocante واللي يبيعوا فيه حلال ولا لا. كان تلقاهم عرب، معناها هنا نراهم يبيعوا في يشويو في المرقاز راهم حلال، كان تلقاهم قورة، هذوما قورة دايرين فرانسيس، donc ماهوش حلال ما نتصورش. شوفوا كيفاش لصحنا هذوما. في 2 اورو، 5 اورو، 3، هذيك هما les prix معناها الموجودين، فهمتني؟ وتلقى حاجات حتى اغلى لكن تنجم تطيح فيهم. ما ادري. وديما معبي تلقاه السوق. هاكم تشوف les chaussures، les jeux تاع الصغار، برشا حاجات. Et en même temps, Position pour faire ça. Ah, vas-y, ah, vite, là, ils vont manquer pour Shakira, Shakira. انا واحد من الناس كي نبدا نستحق حاجة صدقوني نجي ناخوها هكايا من les brocantes. مثلا لقيت وقتها PS4 بلا فلوس، طيحت معها على الاخر، خذيتها presque جديدة neuve. كيف كيف les CD نتاع ال PS4 كلهم جيت خذيتهم معناها من هنا. donc هذا هو ال brocante، تلقى فيه راهو فرص على الاخر نتاع حاجات تستحقها. زاد الماعون هكايا معناها القديم كيما تشوفوا فيه. C'est les tasses, bah oui, il y en a. هو اليوم هذوما مغطين كما تشوفوا خاطر الشتاء معناها، donc مغطين خاطر الشتاء عملتها اليوم كما قلت لكم، donc قاعدين مغطين. كل شيء يعني نحاول نصور لكم في كل شيء. مش تشوفوا الحاجات اللي بالحق تبدا موجودة. واللي يعجبك فيهم ديما تلقاهم قاعدين دينا كي يحبوا ال brocante يتلموا عائلة مع بعضهم. هما مش الهدف راهم انه غاية ربحية، ما باش يربحوا برشا فلوس، على قد ما انهم باش يعملوا برشا جو. Donc خاطر ال brocante تلموا فيه العائلة مع بعضهم وكل في ال week-end يجيو يحطوا الكراسي يبيعوا مع بعضهم هكا. خلي surtout تلقى les parents يعلموا الصغار نتاعهم كيفاش يتعاملوا مع الفلوس. تلقى الصغار يبيعوا هما معناها عنده تلقى هكا معناها الستوش نتاعو ويحط فيه فلوسه ودنيته. شو هذايا؟ شو كيفاش هذايا مثلا تلقى فيه كل شيء، تنجم تتيح بحاجة انت مستحقة كيما تشوفوا. يعني الاسوام كيف كيف 2 euros 3 5 10، معناها هذاك هما الاسوام. Donc كيما والله عندها ال plaque هذيك يعني باش نشوفها، معناها نشوف مع مستحق plaque باش نبدلها. تلقى مثلا l'aspirateur، فما الحاجات جدد وفما حاجات مهلوكة، فانت وزهرك هذايا معناها باش. فما كيما زاد هكا professionnel كيما تشوفوا، لكن حاجات جدد، هذوما حاجات جدد. J'ai le poids à payer. Ouais, c'est pas le poids, c'est pour les petits, quoi. Mehdi, il a fait un billet de 10, ça sert à rien. Au niveau de la route. كيما تشوف في الكرسي نتاع الصغار زاد هكا تلقاو حاجات برشا نتاع الصغار. Donc بالنسبة للناس المغرومة هكا بالحاجات ال électronique وكل نعرفش تليفونات PC tout ce qui est électronique العاب des jeux consoles، معناها الحاجات هذوما راهم تلقاوهم الصباح بكري، خاطر هنا ينصبوا الصباح بكري تقريبا 8 نتاع الصباح ويجيو هنا. فما برشا كل الشرايه القشاره احنا نقولوا اللي يعاودوا يبيعوا، donc يجيو يستغلوا الفرصة يشريوهم. اللي يحب على حاجات كيما هكاكا معناها لازم يجي بكري باش يشري معناها الحاجات ال électronique، خاطر كيما نعرفوا ال électronique هو اكثر حاجة مطلوبه. Donc تلقاهم بلي فلوس الصباح باش تشري. وحاجه اخرى بالنسبة وقتاش السوم اكثر سوم تلقاهم يتيحوا قبل ما يجي يسكر. Donc هنا من 8 حتى ل 6 ومن بعديك يجي يزيدوا يطيحوا في الاسوام معناها. Donc لازم تستغلوا الفرصة نتاع ال électronique الصباح، والا اذا كنت تحب على حاجات انت وزهرك راهو، خاطر الحاجات ديما تخرج على الصباح بكري معناها. انا نلوج على poussette كيما هذيك انا نلوج على واحدة يويو كيما هذه، خاطر ال poussette نتاع ولدي ما شاء الله معناها كبيرة كيما تشوفوا فيها. Donc هذه ال poussette كبيرة وتعبتني نحطها في الكرهبه متعبتني، لازمني واحدة صغيرة على الاخر هذيك pratique وناجحة، وهذيك اللي تويكا معناها. Donc لازمني حاجة كيما هكاك. توا معبي تسمى معناها، فما برشا من الناس معبي وكبير هذا فيه 410 معناها grandeur. Donc كيما تشوفوا فيه. كبير كبير. كملنا نحن ال partie هذيك، تو باش نتعداو ال partie هذيا. انا كل ما نبدا ال brocante نمشي معناها راني منظم، نمشي نجيو بال partie هكا على اليمين ومن بعد على اليسار، ما نمشيش هكا وهكا وهكا معناها وكل، باش نعرف شنو شفت وما شفتش. تلقاو حتى ناس يبيعوا في les plantes كيما تشوفوا هذوما، فما زاد ناس تبيع في les plantes هذوما. كل شيء يتباع، كل شيء هنا في ال brocante هذايا معناها يتباع. وال concept نتاع ال brocante donc هذاك هو، تلقى كل شيء يتباع هكا، من غادي les bougies، les parfums، من غادي les bijoux، donc كل شيء يتباع في ال brocante. هذا هو ال concept. Donc كيما تشوفوا، donc احنا في البلاد في تونس عندنا معناها الاسواق هذوما نتاع الحاجات المستعمله، والسوق هذا نسميوه سوق فرنسا. Donc عندنا اسواق فرنسا في تونس اللي هو ال concept هذايا. كيما تشوفوا فما ناس يشريو من هنا يهبطوا للبلاد يبيعوا، donc هذاك علاش تسمى سوق فرنسا. والمواطنين الكل من الخارج، من البلدان الكل، مش كان من فرنسا، يجيو يبيعوا في الاسواق يعني في البلاد. Donc هذايا عندنا منه في تونس، تلقاه ديما زاده في ال week-end، سبت احد وكل. Hotel di corsi bicicletta che Ci sono, ma è ultimo. தெரியாது. Celle-là. C'est de l'IMAX. Ouais.